kesî ku divê fermana si sê tebaxê de jiyana xwe ji dest ane, bi rêzdarî bê bîr tînin. Bi rastî 8 sal e, birîneke bê derman, birîneke pir mezin, birîneke pir kûr, birîneke ku êşa wî nayê îfade kirin. Mezin tê jiyan kirin, hêjî tê jiyan kirin, ji ber ku di fermana si sê tebaxê de belgî civaka êzdiya berê heftê û du ferman derbas kirin, heftê û sê ferman derbas kirin. Lê belê ew qaz êşa wî bi aciyî nebû. Ji ber çi? Erê ferman bû, aciya wî gelekî bû, lê cara yekemî ku jinên êzdî pazara hatin firotin. Aciya wî herî zêde bû. Di fermana Şengalê de ne tenê valekirina Şengalê, ne tenê biqirkirinê êzdî rû bi rû hiştin. Heman demê bi hezara jinên êzdî ketin destê Daişê. Zarokên êzdî ketin destê Daişê. Lê pêşe çavê zarokan serê bava hate jî kirin. Ji ber ku jinên êzdî di berxwedaniyê de derbas kirin. Gelek kes li wê derê xwe bi xwe întihar kirin ji bo ku nekevin destê Daişê. Heta keçê ku di destê Daişê ji ber ku di wê demê de wek masa krîzê me ava kir bû. Hingî DBP di nav de hebû, HDP bû, dîsa di nav de DTK bû, pêşengiya DTK-yê de ji xwe me ev xebat meşand, rêxistinê sivîl di nav de bûn. Em xwe jî di wê demê de hin li Silopî, hin li Şirnaxê di wê xetê ku êzdî derbas dibûn dihatin, em li wê derê me amadekarî pêşwazî dikirin. Ji ber ku gelek kes derbasî çadiran bûn li Amedê, li Batmanê, li Wêranşarê, li Mêrdînê û li Şirnax, Cizîrê, Silopî hatin bi cî kirin. Di wê demê de wek şahîdê wê demê em karin baz bikin. Ji ber ku gelek kes me axaftin kir, qeydî wê hene, meriv kare wisa baz bike. Ji xwe sisê tebaxê cejna çilî havînî bû. Civaka êzdiya xwe jî cejinê re amade dikir. Dayîk jî, malbat, herkes bi kêfxweşiya cejinê pêşwaziya serê sibê dike, pişevnî vê şevê, çetên Daişê êrişî Şengalê dike. Ji xwe beriya ku Daişê êrişî Şengalê bike, bi çend roja me hemiye dizanî bû wê êriş bikin. Ji ber ku belavokê xwe belav kirbûn. Digotin roja cejinê demê werin çayê we vexwin. Û roja cejinê, êvara cejinê bi şev avêtin ser Şengalê. Ê ku karî bû xwe xilas bikin. Ê ku derbasî zax û dihokê bûn, ê ku dikaribûn xwe di deveran biparêzin, ê ku nikaribûn xwe biparêzin, ê ku ketin destê Daişê, ê ku berxwedanî li wê derê kirin. Ev çar beş di nav vê fermanê de hate jiyan kirin. Hûn zanin beriya fermana Şengalê wê demê sêlehê êzdiya ji wan hatin standin. Pedekê li wê derê bû, digotin em ê êzdiya biparêzin. Ne ez dibêjim. Civaka êzdiya ê ku li Şengalê di wê demê de şahîdê wê demê de bi xwe ji vê tiştê dibêjim. Gotin ji ser devê wan ez vê gotinê dibêjim. Got sîlehê me ji me standine, gotine îtiyaca we pêtune, em li vê derê ne em wê diparêzin. Roja fermanê de me dît çawa ê ku reviyan reviyan, ê ku man ber xwedan, ê ku şehîd ketin, em wan jî bi rêzdarî bi bîr tînin. Lê belê civaka êzdiya di fermanê de bi tenê hate hiştin. Bi tenê hatin hiştin ji ber ku ne rêxistin kirî bûn bi tenê hatin hiştin. Ji ber ku hêzên parastina waneka tune bûn ji ber wê hatin bi tenê hiştin. Li pêşe çavê dinyayê jinên êzdî bûne kole ketin destê Daişê li pazara hatin firotin. Di şerekî cîhanî de tiştekî wisa nedîtiye. Êşeke wisa mezin vekirî jin çerçev li wan bikin, destê wan bi zincîr bikin, li pazarê Mûsilê li wê derê werin firotin. Ev wêne ez karim bêjim ji cîhanê re, ji mirovahî re rûreşiya herî mezin ya sed sala 21 ye. Ji ber ku tiştekî wisa qet nehatibû dîtin, nehatibû jiyan kirin. Êdema tu wê temaşe bike, ne tenê li Mûsilê de, ne li Bardaş li girtîgeha li Mûsilê de tenê hatin. Êrişî wan hate kirin, hatin firotin, destdirêjî wan hate kirin. Heman demê ew jinên êzdî li gelek welatên rojhilata navîn hatin firotin. Li Urdunê, li Misrê, li Tirkiyê, li Saudî Arabistanê, li gelek welatên dinê. Hêjî jinên êzdî derdikevin aqûbeta gelek 10,700 kes hêne diyar e. Ama îro li paytexta Tirkiye Ankara'ya
روش بروش ان از دیتن دیتن دولت لو دره تشتکی ناکه امیرن دایش لو دره دجی مالبات لوالاتن اوروبا کچن خو به پرا دستینه دکره مجبور دمینه اف بخو تراتیجی که گله کی مزنه تراتیجی که به ایزا تنکاری بن ببیجی تنکاری بنفسینی تنکاری پار و بکی تشتی کل شنگال ها تجیان کرن جعالی که و ما گوت ایش کوچ بری فرمان اک لسر باوریه که اول اکیش توائیش هولی بدرا کرن او اول بی اراده بی هشتن شنگال ایش جواکا ازدیا بدن والا کرن او هدف آوان بو لی بلی پیک نهات دوزده شروان تگوشین آزادی دوی دمی ده بری خدا نشنگالی دما بری خدا دن شنگالی سه کس جوان جهلا پدکی وطن گرتن نه کس به برخودانی که دیروکی شرکی مزن ده قوریدور دیده کن قوریدور که ده نابرا شنگالی و ده چیه ده بده کن نه کس به فدکالی که هری مزن جبوی 150,000 ازدی ورن رزگار کرن جمرن خلاص دیکن او نه کس ازدی صدو بره بکن جی 12 شروانین آزادی که بری خودان شنگالی به هوارا شنگالی وچون نه کس بر خدانی که دیروکی کرن 150,000 ایزدی جی فرمانی خلاص کرن بشتی وی بر خدانی که کتن چیه شنگالی ایدی مالبات به مراجی کتن تی کلتی نقطه خود گوتن دو گوتن ام لفلان داره سکنینه وی دمی باکور روجوای سوری لوی داره به حوالی وی داره راجی هم کتن تی کلتی هن به شنگالی راش خواه ایوار دما دایش ایرش کر اگداری حات دای ما رایا گشتی ما اگداری کر ما خبر داهر کسی چمکی مدزانی بوی ایرشک بیکرن لوی داره مالبات اجمارا دو گوتن ام فلان داره نه مالبات ان اوروپا تلفون دکرن مالبات شنگالی بخواه تلفون دکرن دو گو ام لفلان داره لفلان چیا ام لفلان جی حاطنه سکناندن حوالی ما برخودانی که مزن جی جی روجوای کردستانی بری خودان شنگالی چوا دوزده حب شروانی آزادی چون همان دمی روجوای کردستانی جی به هیزه که مزن بری خودان شنگالی و قوریدورا که مزن دانه بکرن دور ده گلک شاده چی چی بود بدله که مزن هات دانین جبوی که او ریبه بکرن که ازدین که شنگالی در باسی روجوا ببین جی دری سیمال که در باسی زخو دهو که ببین آنجی لقام پا نوروزی هاتم جی کرن ای که خواستم ببینن لوی داری برخودانی که دیروکی ام شاهیدن همان دمیده برخودانی دایکان ده شخصیت جنی ده دایکن ازدی لوی داری سلاح دان دست خواه پارستنا شنگالی کرن او چطه که گلی که گرین بو نها که تلو شنگالی بنیره هیکلین دایکان هاتنه آوا کرن ایکو برخودانی لهمبری دایشی شر کرنه شهید کتن الوی داری هاتنه قتل کرن دایکی کو جبوی کو نکوین دست دایشی جبوی کو کچه و نکوین دست دایشی لپیشی چاوی هر دو کسی داوی لجیان خو آنین امدزانین کو لچیای شنگالی ده جبوی کو ناموسا خو بپارزه جبوی کو جنا ازدی نکه به دست دایشه لچیای شنگالی ده زنارن شنگالی ده خو آوید دو گوتن هول هولا تاوسی ملکه خوان زنارا ده آویدن یعنی جبروی امتمند بیجن خوزی زمانی چیای شنگالی هبیا گوهن وی ترادیجی وی ایشی بگوتن خوزی زمانی چیای شنگالی هبیا کو دکاری بو نه هن باساوی برخودانی شنگالی بکن هن جی ایشا وان دایی که دکاری بو بگوتن جبر کو تکس نکاره باسا وی ایش و بی برخودانی بکن نه ام 8 سال لسر وی فرمانی در باست بی هیجی اقوبتا هزار جنین ازدی ندیاره 10,700 کس هیجی اقوبتا و ندیاره 10,700 هیجی گورن کومی توایی نهات نبکرن دهان گورن کومی هنه اما هیجی همینه هات نبکرن کی جان جنازه کی لکدری چاوه او جهی کس بی ندیاره اما شبکه دیدشتاده مرکه که نشانده وینی کوبانه تی برچاوه او جی کو عسکری کی ترک و دایش چوال به کلاکا سکنین صمیمی به ور پوز ددن به ور داخوین از بارت ما وینه د بر سینور ده بر چاوی مته وای او جی ده حزر چار ده بو ده ما کوبانی ده او یک یا دیمین و جی دیار کر
ده حمي سينوري تركي ده أميري دايشي يا تكشت يا أنت قرتن تصادفني نه أم جا بطماني حتى نكي ديار بكر بتشن سجرم تنسك نادن عربي ما نوسا تنش ديار بكر بطماني سجرم عربي ما تنسك نادن نقطة وان هنا بیست و چهار صد دولت ترکی پلیس بون دندومه متاقب دکن استنگیج مرا در تخینن جمع به کل رژینا این ام داخلی خوش بدن اما امیر داعش پر راحت دکاره ور ال انقره جیان بکه دوان سینورا دش کدری در باس بو شنگال کدری ترکیل کدری انقره کدری گو از جب بطمان تنه که آمدی سرجر عربان ور سکناندن او دشوا دکاره جی شنگال در کوری دی عراق دی ور بر سینور وسط در باسی انقره بوه بیکو دولت کاری به بسک دیده بیکو دولت کاری به ببینه نه سد دولت ده در باسته به نوسا چواتی پاسپورتا وی دی گمر که در باس نا به هر حال ده با اوا که دنه دما ده که به انقره جی قی دولت قد نزانه استخباراتی قد نزانه دولت قد نزانه محاله کو ایرو دایش دهندره انقره ده تجه بونه کجا محاله لکدره کودایش پن تمسیلیت تمسیل جوانه کالو داره هبل. امگر که خدا خوابینن. ما وکه دپی چند جاران مجلسی پیش نیاری دخواست کردن کولی کولین وره کردن لسر به مجاری وره نیقاش کردن همین رد کردن. دنگه آکه پی و مه پی. دولتا ترک چماش ده هزار و هجده و ایریشی شنگالیت که هر روز بمب دکه. جالی که به دولت ترکی شنگالی بمب دکه، آلی که آمری داعش ل انقره جنین از دیه کو شنگالی دراوینه دفروشه. چه وقت شده؟ هند زنن ده هزار و شازده بو چند بو ل انتابه ابکه بو ل انتابه وک افیسک د چاپمنی آلمان در باس بو. افیسی که کوچنین از دی لوی دریده تنه فروتنج هلا داعشی می. همیت چاپمنی اروپا نقاش کرد. م انرژی دا، م سوچ درستی کرد، سریل دالن دولتی کرد. رد بو، اینکار کردن. لی ایرو این دو اینکار دکر. لی ایرو راستی جنین از دی انقدر درد که بیت شواد شد به. مالبات تال اروپا، کانادا دبیرده شواد کاره که چه خوب استینه، به پرک که چه خود استینه. افتراتژی که پرمزنه. دیمک تکلیتی دی نابرا داعشی و دولتا ترکی دی ملی استخباراتی دهه. گود کاری به راحت بچه و بی بگره. لکرشه زارو که ایزدی دی حب خوش گوبرا دیورتی دی نهاتن دیتن. شنگال کرداره کرشه کرداره. چاوه او زارو در. باش بزانی بین که اف همی جی تکلیتی دی نابرا دولتا ترکی و وانه که وه دیسا همان دمی تشتی که داعش اینه که ایرو دولت ترکیت خواهد برد دوام بکه دو داعش ایریش که ایرو بالفر دولت ترکی ایریش که جبه که مگوت یا ترادیجیه ست سالا بیست و یکی لپیشه چاوی دنیای افرمان ها تکرین ایرو هنک پارلمنت اوروپا دبی افرمانا شنگالی قبول دیکن یان جیل ولاتن اوروپا آلمانیا دبی هزار جنین ازدی جبه ایکوش دست داعش رزگار بونه امی بچین تداویه وانه که بکن حتی نکه استرالیا، کانادا، آمریکا از دیاد بین جویی کو لوی داره جیانه که نو آب بکن. دمت ترادیجی شنگالی هات جیان کردن ببینی. او ایش، او فرمان شنگالی ببینی. لوی داره جوا که از دیا چکر به هستن نتایج دموکراتیک جیانه که نو دانه آب کن. او گله کی گرینگه؟ جواب که که کودنا فرمان داد در باس بوده، جواب که که کودنا فقر کردن داد در باس بوده، جواب که که کو همه دنیای لپیش چاوی وان افرمان شد بو، و تو کسی لسر به فرمانه پیشیل به فرمانه نکرد، کسی که باورا شنگالی و نشو، کسی که اف انسان خلاص نکردن، پشتی کو جواب که از دیا به تکشین آزادی. هزین پاراستنا رجوا کوچون دوازده حبشروانه تبرگر آزادی کوچون او هست که خب پاراستنه که شنگالی هات آواکرین ایرو که شنگال یه دی نکارن تو کس لف شنگالی فرمانه که دنی بخوازم پیک بینن چه بکو ایرو پاراستنا شنگالی ججوا که از دیا بخواهه دایکن هفته سالی که تن مفزیا پاراستنا شنگالی کردن
جوانين ازديا ايكوج دست دعيش رزقار بون كتشن ازدي ايكوج دست دعيش رزقار بون خو تبلي بارستنا شنغالي كرين قوتن ازي طولا خو طولا جنين ازدي ازي هلغرم ايلو خو بارستنا كده ايلو ملي تندرستي ده جواكي ده زاروكان ده پرورده پسیکولوژیک تداوی خباتك جيانا كنو هاتي اوا كرن شنغالي اما جدا حزارو حفدا و يك دولتا تركي ايريشكي تمو دايم بناوي كو ايريشي پككي ديكي لشنغالي تهوايا دنيا دزانه كو دا حزارو حفدا داوياوي دسبيكو دا حزارو حجدا لدبين شافديرية حكمتا مركزي بغداد تجي ودبن شافديرية تهوايا جيهاني كو هزن تاكوشينا ازادي جيريلاين بيكيكي و جي شنغالي دركتن جبركو دبن باراستنك كده هن حكمتا باشوري كردستاني هن جي حكمتا مركزي ده دركتن تبايا الدنيا يديد حتى نكي اوي نير برد شعبي هر كسيه دايكين شنغالي كتن فيشيا وانگو امنا خوزن هم بچن جبركو بما باراست كو هم بچن ويد ديسا ايريشي ما بيكرن اوي نير فيشيا شعبي هر كسيه ازديا خواب ريخستن كير جنان خواب ریخستن کرد ایرو بنابرای تروری ایریشی وانه کرده کن افتن توایی تیر نکرد نخوش خان هاتن بومبه کرن پیشنگ جواکا ازدیه هاتن شهید خستن دیسا مجلس انگل هاتن بومبه کرن طایر توسه ازدیه هات قتل کرن هات شهید خستن طایر توسه ازدیه جبی جواکا ازدیه طایر توسه قص گرینگه عینی آنی ده بإيريشن هاواي دولتا تركي طاير توسي زيديا شهيد هاتا خستن أما أبي طاير توسي سريخ وانا خست بو نكلاوي الزمان بو أو تتشماني دو جي أم إز دي سريخ وددن لأم سريخ ونادن أم بسال بلنداي بتاكوشينا خوي ببرخو دانيا خوي جواكا كاكو أوقاز بفرمان أم درباس بونا ما تجاري سريخ ودانا خستيا ev mesajı ki vektiyen, bir herkesi. Çıdı be, aleki Avrupa'da ben empeymanı çıdıkın, jibiku fermana Şengali Fermi be kabul kırın. Je aledin ve erişir sen o hoşkanı çıb be, erişir sen Şengali be kırın. Kesek naçı. Kesek jere dağlanı nade. Herkes jere bedenge. Herkes tani tamaşadı ki çava izitine katıl kırın. Yani ایرو که اف فرمان سر جوکا از دیت شیبه ایریش که سر شنگالی تن کردن بر پسیاری به اروپای بر پسیاری به یکیتیان نتوانه جبر که یکیتیان نتوان چه دگوت یکیتیان نتوان دگوت ام همی هز و باوریان ایکو که ام نتوبه لسر اساس پاراستنا وانکا خودی درکتن پیمانا وانه لی خودی درکتن دکه لی ایرو پیش از چاپی یکی تنه توان شنگالی تی بمب کردن بدنگه ایریشی شنگالی تی کردن بدنگن پیمان چی دبین لسر نبرا پیمان آنها هجوت میه تی چی کردن دبین چاپ دریا یکی تنه توان ده اف پیمان چی دکه گلو پیمان یکی تنه توان گلو چند جارا چو شنگالی جنی کوچ دست دایش رزگار بون او جنی کوچ مفزیه ده پارستنا شنگالی کردن چند جارا بونه کارا آخفتن کردن هستی وان گداری کردن فکری وانه که دیدن که دکاری به تنی پیمانه که بدن امزه کردن افتش نای قبول کردن و جواکا ازدیه جیوه که قبول ناکه جبر بیه که جواکا ازدیه پشتی فرمانه خواه بری خستن خواه پارستن و جنوه جیانه که نو دا آوا کردن ای رو او جیانه نو دشنگاله دیتی جیان کردن آرامیه که لشنگاله هی لبغدا تجیتنه آرامیه که ای رو لشنگاله دهی لباجار دنی ایراق جیتنه گرگ هرکس بیه که باش بزنی به جبر کلوه داری سیستما نتوا دموقراتیک سیستما که هاتا آوا کرن سیستما که خواه پارستنه خواه بریخستن کرنه هاتا چی کرن مدید که اوقاز ایریش تانک توپ ایریش شنگالی کرن هری دایی حکمت مرکزی دایی کن ازدی کتن موزی پارستن کرنه اوسا او تانک توپ چی بون؟ سانکی تو دشمنی دیسا ولاته کی تو بچی دیسا کی کرد؟ ایکو گوری پروفوکاسیونان ایکو دخواستند ایراقی ده به حقوق به
تخواستن إيراقي بارتشابوني واللي إيراقي إيريشان بدن مشاندن اللي سر تشابماني ده هدف قرنا شنغالي نهاجي تشان مال بارهنه هروش بري خود دن شنغالي تخوازن زمينة كي بدن أفاكرين كو إيريشي شنغالي باراكرين اللي برا هركز باش بزاني بي دي تاريدي ده جواكا إزديا سري راكرين شكريه دي ديروكي ده بحفتي وچار فرمانا درباس بوية سري خورا كريه جواك يكي كل پيشة چاوي دنيا ري حمي ميدان خوان و قد ايكو داعيشي آنين ايكو بشكرتين دانا داعيشي كيبون ام تفجي دزانين ايكو داعيش مزن كرن ايكو بدنا بيستو چار ساتا موسل تسليمي داعيشي هات كرن تلافر تسليمي داعيشي هات كرن ام حمي جمدت اما شنغال نوسا بو شنغال بو برخداني شنغال بو آزادي شنغال بو طولا جني كو بدست دايش البوان بازارا هاتن فروتن شنغال بو قيرينا آزادي يا وان دايكن اي كو دوان زناري شنغال دخو آويتن شنغال بو سيمبولا آزادي يا خو بارستنا جواكن شنغال بو سيمبولا آزادي حمو قلين كو لوي هرمي ديجين خو بريخستن كرن و لإرادة خو خو دي دركتني و جمعدوریت جفرمانه که ببر رخستنه که خودی پارستن خودی هیز خودی تکوشین برخودانی بکه شنگال اف مساج نشانده گو چه قصی از دفرمانی ده جی درباس ببیم اما ایرو از برخودانی مه چه قصی ایرو هون من تکوشن اون ایریشی من دکن اون اولا من تخوازن تونه بکن اون دخوازن من بقدینن لی ایرو از لوی داری سر پیامه و برخودان دکم اف مساج بوار که مش بی دنیایش بی هر کسی گله کی گرنگه تام دوی دمیده ده 8 سالیه فرمانا کم کجا شنگالی کو کنفرانس نتویا جنین از دیل شنگالی بغدادی هات مشانده مساجه که گله کی گرنگ بو به هفره هاتنا به هفره جنین عرب جی جنین از دی جی جنین جباورین جدا به هفره لسر فرمانا شنگالی نقاش بکه لسر بازن خو پاراستنی او خو ریخستن کرنی کو با اخوه او پیمانی مساج دنیا رب نشان بده ام بر خدانی خو به تکوشینا خو نمونه نش به همی جنین رجلاتا ناوینجی جبر کو ایرو جاره که دنی دایش زندی بیه ام حمیش دزانن ایکو نکاری بول همبری دایش شر بکن دنا بیستو چار ساتا دایش تمثیل تسلیمی موسیل تسلیمی دایش ها تکرن اما اف 8 ساله برخدانی که دیروکیه ده شنگالی ده تکرن جبروی جن روجلتا نابین جی و جن جهان جی دکارن جی برخدانی جنا ازدی گله که فیر ببن و او هیما هیزا خواه پارستنی هیزا تکوشینی دکارن فیر ببن جبروی اکی ایرو دمه که وصا گرینگ ده جاله که به بغداد ترابیه سر پیا به از ببیجم پرچه بون و شرکی نفخوایی که ایرو وصا نشان ده که لبغداد کروه بچه نه آرامی جیه که وکه بغداد مرکزی که آرامی هاوی نما به ده شنگالی ده نیمونا خسریه دموکراتیک نمونا نتوا دموکراتیک فکریت جیانا آزاد جیانا بهوره دکارش بی ایراقی بخوشی ببسته دمی دمی که نوجنده خواه برخستن کرنه چی ببه جبروی دمی که اوسا ده کنفرانسا جنین ازدی و جنین عرب بهوره او مساجه که گله که گرین بو گره که ام انجام ناماوی کنفرانسی بگرندست و لسروی اساسی پیروز جو بکن جبر کو لهمبری فرمانان ده 8 سالیه ده یا فرمان جنین ازدی ایکوش دست دایش رزگاهون لوی کنفرانس باسا تجربه خوی حاتی کرن و خوی رباس چارسری ده نقاش کرن ده رباس چارسری ده چیه؟ ده خوی پارستنی ده، ده تکوشینی ده، فکریاتی ده جواکی ده، خواه پارستنی ده او همی بو سدمه که دوی کنفرانسی ده براستی تجربه که مزن جنین ازده جبی جنین جهانی ها تا پیش خستن جبروی هرکس گره که ببینه جواکا ازده، جنا ازده ده شنگالی ده که سری خواه چاوه دانه خست
چاوا ناموسه خو پاراست او د زنار شنګالي د خو اوی چې بکو نه کوي دستې دایشه او بر خدانیا کو جنې ج دستې دایشه رزګار وو کو یلو خو پاراستنه شنګالي ده پېشنګتی فرمانداری دي کې ایرو مساج هری مزن جهر کسیره کو اون ببن خودی هیز و ببن خودی پاراستن کو اون خو برخستن او تکوشینه خو مزن بکین اون د کارن جواکا خو جه آزاد بکین یعنی از باور دکم اف مساج به هر کسی گله کی گرینگه او کسی کو پیمان سر شنگالی چیکرن حمی والا درکتن ایکو خواستن بری از دیا بدن اوروپا ایکو ایروب ده ده هزاران جواکا از دیا هید چادر دن زا خود هو که دجیان دکین اف حمی نشان ده که لیست که مزن لسر شنگالی هی بر دوام دکن اف نقدیای اف خطریه که لسر شنگالی بر دوام دکه جبر که دنها زندیبونا دعیش دجاره کنی الیراقی دبست دمه که جاره کنی تکاری به ایری شکی بکه همان دمه پیمانه که لسر جواکا ازدیه چه که خطریه که بخاره مزن تینه جبر که دخوازن خواه پارستنا شنگالی و ریخستن کرنه سیستم ریخستن کرنه در شنگالی ده بلاف بکن جبر روی که جعالی که به دخوازن ازدیه دیسا تسلیم بگرن بی ریخستن بهیلن به فرمان را رو رو بهیلن لجعالی دن به جی برخودانیه لشنگالی لنبری وان بریارا تکوشین خواه مزند که لیراده خواه خودی دارد که و اوج هر کسی را دبیجه از لوی داریمه ورن ام لسر فلسفه نتوه دموقراتیک ام به خسریه دموقراتیک لشنگالی توای ایراقی جی بدن آزاد کرن ام مساجه که گله که گرنگه جبی و جی اره ایشه که مزن لی همان دمیجی برخودانیه که او قسی مزن بو دبیت چرچوه ده گره که امسی سی تباخی بنیرن جبه که کنفرانس جی اساس برسواوی بو نه بزمان مقدوریتی نه بزمان تنی خمگینی راستی هلوی دمی چه قومی امنیشان بدن لی امروح برخودانی که ایرو جیانا لشنگالی هاتی آوا کرن اموی روحی هیز آخوه و ریخستن کرن آخوه مستر بکنن.